الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ترسي خود تعالى قد هندري إسين ده هبه وإيسان خلاص به ويدنه ويدنه. پیغمبر عليه الصلاة والسلام في قصته في حكاية مرة بيجي بي أم درزك خجي بقرن. پیغمبر عليه الصلاة والسلام صحابي رفا قصتا قلت چه قصته؟ چه عبرته ام جير راكن يا رسول الله صلى الله عليه وسلم. پیغمبر قل روك يك هبو شخصك هبو بري مرنه بري بمره زاري خود دور خود توب کرن و زاري خورا قوت قو زار نگو هگر از مرم ونام بشوتینن دو شوات راجی و بعد اشوت آندم ونا وی چی مایی هستی مستی مایی ونا بکتنه بحرکنه نیوی بر بیخنه و نیوی جی چکنه آویه. گو هگر خود تعالی متوب که مپر بعذبینه لأنه من تشتكش خدای را نکر لأنه من تشتكش ربي خورا نکریه. گو بعدی مرد و مر گو زاریان شیرتا وی کر آنی شونه یعنی. گو شوتاندن دو شوتاندن هستی ویجی کتان نیوی بر بیخستن و نیوی چکرن آوه. پیغمبر علیه الصلاة والسلام دبی خدای تعالی او توپ هف کر. ذره کل که در که بکی خدای تعالی توپ که الجم خدای تعالی نتشتکه کن فیکون چه به چه ببه. گو توپ تو بو لپیش ربی خسکنیا. گو خدای تعالی پیره گو عبد من تا چه روانی کرد؟ ما تا نزانی از کام تا توب کم. ذری تل که در که به پارچاکی تل که در که به از کام تا توب کم. تب حربی تب چه بی از کانم تا توب کم عبد من. گو یا ربی مش ترسی تکر یا ربی مش ترسی تکر. گو ما دامت اش ترسی من وانی کر اجدد جنتك. يعني ترسي خدای تعالى ایسین دکه جنتی. ترسي خدای تعالى ایسین دور حرامي دخه. ترسي خدای تعالى ایسین دبه جنتی. ترسي خدای تعالى قد هندري تدا هبه وتي خلاص بقال مسلمانا. ترسي خدای تعالى قد هندري تدا هبه وتي خلاص بقال مسلمانا.